كيف ماشي في السيني ماشي يا وي مي اون بارلو جينيرال ايوا راه الفرحه ساكي سمحي يا عميرو علاش كفايه غير بغينا ترى لايك باش باش سمحي افر شغلني اكاوا امازيغ يوسف بن بني دوله باش ترجم لي صلاه ترجم لي ميوزيكمون ساعه وكلي كابتور دي كرونسن ارجم زكبات كنا اسقرنا الرسول عليه الصلاه والسلام ذا كريمينال ذا بيدوفيل ماشي ذا ماشي ذا ماشي ذا فرحه سمحني ذا كريمينال يا سيدي أقلك ديفي هذا على السوجي ما يسمح لي موش ديفون بيرسون وتجرى تشوار دمور دنا تشمور لايك وتجرى عليك شرس قبل سي با سا السوجي يا سيدي عليك لا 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 هذاك شمدي لا بوليميك نو سارا المعنى اول غورك سمح لي ياسين ياسين سيل تو بلي وي وي داكور اوكي دوغا الغول توت سويت هادي كمل كان كما سينا كات اواليس دقيقة دوغا الغول في تا كونكلوزيون كما غير ما كنت كم زمنت نغمس شاب الوقت فكر اوالي ثامورت هادي دوغا الغول مالي شوف كوالي ثامورت هادي دوغا الغول تال ميرتيك باسكو سي امبورتون اوالي ثامورت on sépare le politique du religieux, effectivement. De toute façon, on a toujours été ainsi, depuis la nuit des temps. Mais il faut en parler, il faut en parler. C'est ce manque de tolérance. Il a comme il a choisi les varins. Ce que vient, les propos de Tfotusha Guyassina Guyansan, sans aucune animosité à Yassine envers toi, hein. C'est juste par rapport à tes propos. Tu connais que ça, dans un pays développé, il n'est pas civil de justice. C'est ouais. Ce qu'il vient de dire. Exactement. Ah, ça y est, tout là, là, Yassine Agma, non. Alors, on va déjà développer notre sujet. Un milliard de fois, quand tu es un frère, mais c'est lui qui a dit Karen, mais tu sais ce qu'il a dit, Karen. Voilà. Non. Qu'est-ce qu'il a dit, Katamour? Dis-moi, la voilà. Yassine, je t'ai pas visé. C'est tes propos qui me chagrinent parce qu'il n'y a pas de tolérance du tout. Et dans une société où l'on ne trouve pas de tolérance, jamais de la tolérance, c'est une chose très très importante dans l'évolution d'une société. Il a que la loi. ولكن سيدنا لو نسف لا سي ارور ليسيو سانا زينيت اوزينيت الناس هي لو هي مسلايمانيس اكزاكتومون هي لو هي مسلايمانيس دابور افون دانتا زافار دو ويرو دريماني الناس هاد ميكلا تشوف انا تسقم سقم ايمانيس لا هي اللي وانا غادي نبدا سقم ايمانيس مي كون جونتون سي بروبو جي انفي دو فومير لانتوليرونس ابسولو توتال اوتوريتير تبغي تشيليض لكن تبغي تشيليض إليك يا با دو بروبليم لا ليبرتي دي زان فيني لا او كومونس سيل دي زوطر إلي تكنيك هو كوخاميك مي داري تم أتا عن كينيا تاشي هذي الغربة مي فغار برا تاشي هذي كم يمدنك جو بو فيفر كوم ان بيرويان كوم ان صوماليان كوم ان المون كوم ان امريكان كوم ان ترك سي فام مي دغل كاتر بورد فخامير سر هاي لو الناس فوالا ديكور دو مون صالون سمعت جيرتي كنت واخد جو نو بو با فيفر سون سولا سي مون اوكسيجين سي مون اوكسيجين يخاميو انا قبيل اللي كان اللي مي فغار برا لا ناكل جنة شوية جو كومبوز افيك او جو كومبوز افيك او سي اوسي سامبل كو سا يا ايمون ثلاث مسلاي تمور تاكي عندك انت عشير كي نسخدمها كي نسخدمها ايفيدامون خدمها الا كوم مسلاي اخدويا إلا قد مسلاك الجنسوية إلا قد سكسا روميو مي ميكش ما سخاميو ميكش ما ميتسا إل ميدس كان صباح عندك نادا كوي سقبيلي كان خماس سقبيلي تلتسا سقبيلي أتسر هايل والناس أتسا سكسوينو فوالا سير ميرسي جو نابوز ريان مي دونك دون لا سوسيتي كابيل سكي مونك أوسي أ سيت سوسيتي كابيل سي لا توليرونس Il manque. La tolérance, il n'a pas sa place. Il n'a pas sa place, la tolérance. Hein. On est intolérant. Intolérant. Exactement. On juge. Mais cette jugerie, on est là quand il d'abord.
الا قصد ويض باش تجيج ديول الا قدر تقول لي مانيك بلي تي باب طين ديول دونك كيما تجيج راك تسقم الا قدر الخير الا قصد ويض قصد ويض امين الا قصد ويض دي بوزيتيف يقول لك انا يجلين ne juge pas ne il faut pas juger il faut composer avec tout. Ça n'empêche pas de vivre ensemble dans le respect total, mais pas comme ça. Le moindre exemple, un petit exemple. Moi, ça ne m'intéresse pas de fréquenter des Kabyles, mais des Algériens dans, un Algérien dans sa globalité. Pourquoi ? Il a fait la même école que moi. Il a la même éducation que moi. Il a la même religion que moi. Il fonctionne comme moi. Il pense comme moi. Donc, même أكملين أفتح زاد إلى زلحمان وطنفرق أنت شو أنت جل قاوة أنا شو أنت بنت اللي بدك أنت اللي ماك أنت اللي تدري كم هي اللي مولاني كم وان بعد أركنت أركنت كيف أركنت كلكن كي ديفرن سدو ساس كد لا ديشس خد أنا تساعد حفظ صور شلي ديفرن دتوا إن شاء الله ما تساعي وصورك ملا إنت كومبوز avec lui et c'est de là qui est c'est ce qu'on appelle un compas d'idées bien sûr c'est quoi le voilà de voir que c'est ça l'échange Paul qui s'adresse à Momo, on est à ce moment, mais pourquoi tu me dis ça? C'est parce que nous, quand on va aux toilettes, comment on se lave le cul? On ne le fait pas qu'avec du papier. Et force, Paul, il s'est adressé à Momo. Est-ce que tu sais, Momo? Soit Allah dont tu es en train de me parler. C'est notre Allah à tous. Est-ce maintenant? Si Allah regarde le cœur, c'est nous qui sommes propres. Si regarde les culs, hachakoum, hachakadarkoum, évidemment, c'est vous qui êtes propre. Magnifique, magnifique conclusion. أول غرك يا جماعة نغ كات لا في قمة لايف شو أزدي وين ثاني مرسي غرك أول. Je vais finir. C'est un grand plaisir de participer à ton live. Merci. Et de mettre justement d'essayer d'unir. Moi mon but c'est d'unir imaginer le Kuwait. C'est-à-dire ça me fait mal. Mais on va dire à Kuwait que le Kuwait est parce qu'on est des frères, on est des sœurs. L'union, on a la même culture. Notre culture, c'est notre union, Amazir. C'est une ancienne histoire. L'Amazir, elle est avant l'islam. On a une culture qui est riche, qui vient de loin. Et Saint-Augustin, il y a plein de gens qui ont fait cette culture. Donc, les choses, on a mélangé justement, comme du maintenant, Yassine Akiner. Il disait n'importe quoi, il a raison. Tellement c'est l'intolérance qu'il a dit, Yassine Akiné, parce que l'islam, oui, l'islam c'est une religion, mais c'est pas tout l'islam. Je suis un désir avant l'islam, qu'il le veuille ou pas. Exactement. J'existe avant l'islam. L'islam c'est pas une identité. Ben, c'est une religion. Mais je l'appelle même pas une religion. Je l'appelle la constitution d'un État islamique. C'est une constitution. Et ça, on veut pas d'un État islamique, c'est clair. On est des Amazighs. Après qu'il y ait un arbre vrai dans des arbres, ou qu'il y ait un arbre vrai, ou qu'il y ait un arbre vrai. On est jaloux de notre culture, mais... Mais laisse-moi vivre dans ma culture, dans ma langue maternelle. T'es là de bosser dans votre gamin. Oui, c'est là. Ce prétexte de religion. Non, monsieur. Et le Kamerouche, il a quand même fait nous connaissons les on fait la différence entre l'union culturelle, on est tous, on est unis avec les gens du Mac sur le plan culture, surtout
Sauf après le combat politique, on dit ferme ça, on ne doit pas s'insulter. C'est oui. normal. Et tu peux être de gauche, tu peux être c'est... pour l'autonomie. Moi, je ne suis pas du mal. C'est simple. C'est dit le jama, la science dit la coude. Et le but, c'est qu'on arrive, on espère, à se faire la séparation des pouvoirs, en faire la neutralité, parce que le mot laïcité, ça choque certains musulmans. Quand tu dis laïcité, c'est du coffre. C'est du coffre. Exactement. Et bien, l'article 2 de l'islam, c'est un leurre. L'islam, c'est pas une religion d'État. L'islam, c'est la religion des musulmans, parce que j'ai le droit de ne pas être musulman. Et alors c'est, on ne va pas me couper la tête. Ouais. Et c'est ça que, pour donner la liberté à tout le monde d'expression, donc il faut séparer les pouvoirs. Séparer les pouvoirs, ça veut dire la religion, elle n'est pas le pouvoir. Le pouvoir politique, il est séparé du pouvoir religieux. Et nous, et ma séance, leur paix, Dieu veut finir comme ça, c'est qu'on doit savoir, sur le plan culturel, on est tous des Amazigh. Que tu sois mâle, que tu sois rouge, ou que tu sois blanc, on s'en fout. T'es mon frère. Moi, j'aime écouter Farhad. Personne ne va m'interdire d'écouter Farhad Amazigh des Moulins, parce que ces chansons, c'est de l'or. J'aime écouter Léonis, j'aime écouter Mahbob, j'aime écouter Stéphane, j'écoute Arnaud. Donc, tout ça, c'est une richesse pour nous. Pourquoi je vais séparer sur le plan politique, c'est autre chose. On a le droit d'adhérer à n'importe quelle idée politique sans qu'on m'insulte. Sal merci Sam Korant, merci. Sur ça, c'est Rawali Mzian, à Chardini, il a entendu. Sal merci, sal merci, sal merci, Sabahant. Merci. Mzian, je vais l'aider. أمير وش تسلط؟ أقعد سلة غير. أقعد سلة غير. داكو. إلى حد ما تني يقح وش نسك تاول؟ بس ك إلى شيء تقول. تراجو أكيد يا. روح مالي شتى إلى وين تراجو؟ ليش بوارا تراجو؟ أشوف لي وين أكو. أشوف لك إجمع. لا تجمع ولا ولا نكون يسلك في لك إجيا. شاك فوق تبار شو راجو؟ شكوني بيتنا نورمال ما قدم عزاز. دو افونتو بيال ويزاكي بونا كون يرحم سارة يون سلامة توجو لك اجيان فغير عادك سلابتي تاكي لك رو كابيلي لخطر زيونا كون كون يرحم لاباس كابيلي لاوت كابيلي سيسنات ويني فغالي ناوث مازيع سباسكي لكم وغال لا الى قاش كشان وقلا جيوناك سي سناتو ما تقدرش تجي تسمع دينا مي اخا طريق لاك سي بارتيست مي ولا خما كاريكاتور خما بوكو اي تو انا عمرو شاكين يا سي طريق شنا اكل لي كاسكيت جي سوفير جي دي دوني انا غنم كان مي اني تولي لك دانو لا كل لا لا بكرا لا وي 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 جو كومبرا جو سي جو كوني سكي كونسيون ديال زاكينا كوليا وني فوا كل يوم يبغى مفراج المسلمون تكبرت في شتوى يوم يبغى يلي أبتلي ليبر المهم نكون يوم قدر ونفوس بس كل ستين رسم بالمزيعة اكزاكت مثلا مرسي كتاب قرانت ستا مساج فريمون تجور قلنا بكاكيا الله يجمع وصوفر با كل يوم كان سكومباتي قلعك سموز انتصارمي عيني الولان Moi, c'est un risque pour moi de parler, mais je préfère mourir que c'est mal ou l'est parce que Israël a été menacé, on a besoin de combattre. Mais Bessalili, on a l'extérieur, on profite de l'innocence des adolescents. Ah oui, c'est ça. Exactement, à quel rapport. زعما جاي مزيان ما كاين اسمو سانك مو اسوا كسبور انا القرايه انا دولي دومان يا مثلا ميرسي كيما نروح على الجاز الى هاكا كيما بون كونتينيسيون مي روش تعال ميرسي انا دار كيما سنا غيديو لي ندان كارو بيبا جو كيك شوز كوم سا او فهم راه من حيت ميكازو فلاك كيما زولا ميروش زولا كيما عزوف لك عزوف لك زعما يا والله غير تقلب تهضر tu es patient tu es patient سمح الله كان لا غالب يحمل دبا والله سي فري تولا كاين دي بيرسون باغ اكزومبل تولا كشين خدموا دير لايف
يعطيك كي تسويفي الغاشي اوني داكور تسويفي لي زيديني بيان سور ولا هات ناديريت اوني داكور بيان سور بيان شي راكم تشيني سيدي ميليتون و زاش اخر اون ما دارش تاع ميليتون بدي تارتي ا مونتيل بور كالكان تسويفي لي زيديني كي ريفا ورصد بيان شي راه سوالي لي لايف زو فيه مغار شوف غان يبو سكا يبو سكا اكزاكتلي الناس اللي سمعها عندها تفسر والله جي سي با دو نون تبع كنا يتوافى انا سميس تاع جوي مسل ديال تاع الدار سي مس نهضرات وتا داكي لماك داكي ماشي لماك فو با طري بوكريت انا ماشي نزول والله ما سي نهار فرونشمون مي لا دانيير فوا لا تفاز كونتر لماك وسا تان كومبا اموني تو دروا وتفي غير كونتر انا على غاكما وتفي غير كونتر الماك فاد كونتر لي زيدي دو ماك certaines idées certaines idées que tu veux alors ça a une idée de rock en 2000 en 2020 une hache ici donc par la suite attention parce que vous nous signez le terrain là où ils sont en arbat biarin c'est ma hiya gma où ils sont en arbat biarin adi chaal son portable adi roh à live il provoque notre jeunesse et wak na tu roh à l'habs et wak na tu roh à t'mez je cautionne pas ce genre de propos c'est mon droit voilà t'as resté sur le même chemin ah oui bien sûr ah oui ah, jusqu'à la mort c'est comme ça ماذا بابا ماذا بابا غادي يسول بور سي زانتيري بيرسونيل لكن هذه شكاع يمدلنا الحبس انا غادي شكاع يمدلنا مثلا دفع كونتر سي كوم سا فوالا سي مون ايدي كي لا الزوار هذه تكون زوار وتقرا بتطر تي مونتير قال لهم قالك اسمع حسن تفعل لي زيدينك اسمع حسن هاك مي ما تشي سي كي دفن هاد الدار هكا ازكى راني كي دفن هاد الدار هكا اه نو Mais non, mais non, mais non. L'amour, l'amour, l'amour de ta patrie dépasse tout. Tu dois faire des sacrifices. La Kabylie, tu vois, on doit faire des sacrifices. On doit être fidèle à ses idées, à ses principes, parce que la situation elle est très dangereuse. Mais il n'a rien qu'à me caguer. Il y a rien à dire la polémique. Les autres, ils en profitent. Même le chiffre, dans 10 ans grand maximum, la Kabylie va la faire la semaine. On est arabisé, islamisé, coranisé, tout ce que tu veux. C'est terminé. Et le pouvoir en place, l'Aïnikbra. Il y a une manipulation sur le terrain, autrance. الساقين ادينا عيون باوال باسكو شحال يبغي غاتي الدينير ونا با يو فريمون لا شونس مي سي با كيستيون كو سو كونتر مي سا مو بوف اتورا نولف هذا نوفال مود تهضر لك ولي ونشور ان بروجي دي تمورس الى قدا بوريت اوبليج الدينير صلي في البيت روا فوا قبل دي دوال يو باس جو ان تي تاكروشاج افي كيلكان يو سا تدي هضره كودينك صلي في البيت شو اسمع صلي في البيت شو اسمع الى شي نيد شو تبغي لا يدينير ماشي كشي دينينا شاخر دماء فكي تزيدي نو مبليج با تو غوا سي اون اوبليغاسيون اتزر لا كيل بوان كون دومين اون ايساي دو فورماتي ان بوبل تري افونسي ان بوبل كي ا توت اون كولتور كي دات دي ميلينير اش كي ترضاك نبغي هذاك انت بغيت كاتش ما بغان كاين ميرسي بو لا روز ما بغان كاين تشوف فاطم توتي واريان ستار صديه كي ندينا كيما مثلا سكرين او C'est quoi cette vie qu'on est en train de mener, dites-moi maintenant, on n'est plus chez nous. La Kabylie aujourd'hui ressemble à les talibans. Mais c'est pas. Mais j'ai rien contre, c'est lui qui fait sa prière et rentre chez lui. La science à l'école, les salams dans la mosquée. C'est comme ça que je vois les choses. Voilà. Ah voilà, Orif. Merci. فكاد كان لي ديري قاب راه كدينا ليبوكريزي راه كدينا يور ميت بان كومبا جيسكو بو فوالا لا لا عطاكم تا تال ميرسي دونك ورا ميروش ها هو راك ياه داكا بون عندي كي بلا ما بين ديالي دخل داك نا ميروش من بعد دخل على الحوايج اش طاح اخي معليش ما كنا نهضروا فيديو بيان سير كم وانا كيف لا فيديو ني ديجا نهضر صافي دير وي داك راه دي خمم من ليست اثنى جديد صافي دير دير بريز ومن بعد كي دخل مخلوق اي بداتي النير انه بقى الغيب ان كان طفي والسلاح تاع ريان يا ماشي تا با بريسيزي الور وا كي دار براب لي كاستيني غدار براب
Voilà. المخلوق يقول لنا انت ما جاهش انت كي يقول لنا على كل حال ويدير برادن ايش اللي ما عندناش انا ما قلتش اللي تالي حتنطو فيس امي انت راك تحطو راه ميروش اي طور تطور وين نطلع دي سلك ولي لا قالوا واش تنيا تو لي ماجينا كاين الناس كاين كني قلت انا قرب عا كانوا نضرك فين يقول لك الله يبارك وي قال لي ايش كان مثلا ليش مثلا نشدو ديك البريدة كلا نشدو تا زيرو شطي فكيكا تيجي وزو انا انا قلت طمتو التعب انت كنت تجي تيماش نكوني ديت مثلا امشي عمي عمرش شو درتي نو فيلا ربي تاهي لا ديلو ربي واش تقبلنا راه ديلو ربي واش تقبلنا راه ايش الحمد لله ربي غني طياره صافي لا مول لا بتاتر ايش قلي جميل قال اول جماعه الناس مورتي جميل اول ديروجيا ما كيفاش شريتي لك راه واش عامل باش ما تشري غورش عندي ما فلاش خساره نو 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 جامي لا بروف سي بور سا كي شتا بريسيما دالي دومولاي لو ديباي لها Le débat, c'est comme ça. Chacun a le droit de dire ce qu'il pense, de proposer ses pensées. يعني ماذا شيء اللي يترون بالليل الصحر اللي يترون ليش تعملوش أخير حدوش عجز الذي يريد من مغوش إنا يجب كديني غلافيري تنيني لنزدخ لما كاتي ديني إنا يجب أن يبدل وتحلص لميلي طوما درج من الصحر أمانتا إلا وانشتا أعطيك الصحة دونك دني لا يجيني ودقر أنا الحاجة اللي قلت لن ظلام بوسيبل حقي إزاك كان يجب أن يوضع ديانا دل راشي طرح ديانا جامي نكي نعمي روش ظلام بوزي ليول باش كي يولو ليز مري ديان بوزي يمكيني باش يكي تكي قرم دانا كيشي لما دنا عمي روش تقولك ميزيل مونت ميز اللي كده وينو نبغارا مثلا تورا اكين اللي ساكن كنيو ونبغارا نشمار دياني زي الجامي زمريوني تديان فوزير متخفر غارس اللي بغيو اللي كده C'est une question de conviction. C'est une question de conviction, Agma. كل يولد يدير كن يبغى اون دوا فيفر اون هارموني اي تقدر ذاك قدره ما بغي غادش على غا قرو دي رمضان وتصدر غادي يتوثض سي تو تافي نورمال الور تورا نكوني نسكن لو بروبليم لا ماجوريتي ديال لا كابيلي ماشي ديال الاسلام تابليكي داك الشيني تابليكين سي لا تيرور سي لا تيرور اكما مزيان اون دوا لاكسبتي سي لا تيرور كوني اون تران دو فيفر لي كوبل لي كوبل دي تمور ايزون بلو لو دروا دو مارشي لا مان دون لا مان بوركو سيت انجوستيس إلي هو ليتا dans ces conditions. في الارتيكل 2 دو لا كونستيتيسيون هذه توكس داكور مزمر تقصد قران الغاشي خلقنا توت ان بوبل داكور باسكو لو طرافاي تي في دوبي لونتون اوجوردي نو غادا نتيدير لانتيغريزم كوتيديانمون سي دو لانتيغريزم وانا يوم يوما اسي عين ربي مديرونش با ما عنديش اي جواب هذا اللي ما عمروش كاين على حساب انت اللي عاقلينو واش ما كان كيستيو هذا في الدرجه ما جيت اه واش عندك واش اللي يتقر ما كان عمروش روح ديما جان لو كونستيتيسيون عمروش ثاني سال خدم كان المينيستر دانتيريو ناي ديالي سينا واش الظاهر هذا عمروش فوق كاين اللي مشي جلاتورا هذا في دار كيري والله ما الى كونسونتري تسكت غير لي كومونتير شو دي فرانشمان باسكو جو بريفير دم كونسونتري ناس اللي على غاشي لي كومونتير دريف قوانك و قاعد يتروزو لا لونج بريفير دو با ريغاردي سينون جو اتر كومبليتومون جو في راتي مون لايف جو ليكسبيريونس الو جو ريغارد با لي كومونتير اولتما كيما والي باغ اكزومبل
باردون لا فيت لاكي سيريتي دون لايف هذا الهضره خير تريد لي تريد دو فوا تريد دو فوا فريمون سي تان بليزير كذا راه يسمع غاد عليها اون كونترار افيك ان غران بليزير اي ديني كان وي اي كملها واش ديني متفتحه ولا الوقدار راه راه كملها مزيان كمل على كونستيتيسيون ديما جا 2016 كاينه بصح كاينه في لا ما عمروش مي ابارتير 2020 اشي اللي ظهر بدا الناس ينسلم هاكي هي الثوره الارتيكل دو بصح هاكي قال الدين الاسلام دين دين دوله هاكي قال اه مي داش قال انت اخي مش كنهضر سبب ديموكراسي اصلا مي زون بلينش كي راه مش كنهضر كلشي ديمو لين ديموكراسي كنبني ندير أعتقد إلى غواز اللي يجزون بلا تعرف الكونستيتيسي أستان يجزون بلا يدش كيان الله مد نقفري هذا أدرنا التصوتين المادة غيت أدخل المادة صندوق لا إلا غا صندوق يغون زاد زمرة تروح هكا امبوسيبل لا إلا غا صندوق لا إلا صندوق الشعب يقبلي تتقي مع تتكم زيدا داك اللي بغيها اسمي سامحي اسمي مورد دهينا اقود الزيتوت اد سوال نتسو او صندوق بوندون العراق ايزون كومبري داين ايزون فورماتي لو بوبل لو بوبل دو راب قال خير في الناس اللي فورماتي الساقي لو كان لانتليزيليكسيون ابري لو حراك بقى على خير لالجيري لالجيري ان ايتا اسلاميك اوفيسيال دي بريمي تور يورا ميم با دو دوزيام تور او نيفو دي زيليكسيون لو بوبل فورماتي الوغ تور اكسيس تور اكسيس نغجيس لارتيكل 2 اكسيس نغجيس سي لا ميم شوز لارتيكل 2 الي دون لا تيت الي دون لو سيرفو دي دو دون ماجوريتي دي سيتويان وي كمل اولي غير قدر كما أول إن هما تنغيّن ديولينا كما يدير ضعنا كذا نقارو صادي دير نكيم أشمي ديلو غور كيف سمي زون وكيف أشمي ديلو ما يدعملوش نكيم هين سلم أكام نيك بشي وقال ما عملوش نكيني يحفى ربي ما نويل أقوي زعمي كسنا عميلنا كتظالوان زعما تشديق زعما نكيني ويل بي كاني لن تكولي عمسي اسم ربي نكيني ويل المنافقين إذا نعمروش نان ثورة قلي مهمونا قلي باركنا كنك دينا كيما تنغيا بينا ضبير لي غصح للمنافقين للمشركين التالي ندغى اللابورة التالي ندغى عاجيني كي خطي الله واللي غير كذا وكذا وكذا ميول نتا نحقر برديني قلان أحقر برديني كتعاون أحقر برديني كخدم إليك كان فروش موتا فروشيت Voilà, c'est ce que j'ai apprécié chez toi. Voilà, c'est ce que j'ai apprécié le plus. Ayat Mathurin, Nathis Mathurin, le dernier mot chacun d'une minute. Là, un staff, je t'ai dit que tu as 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 dit que ton dernier mot. Awali Kangaro. Oui, à ta saha, va qu'elle se pose la question, Yousa, la fidèle, et oui. Garde ce fameux, je veux la laïcité. À ta comme saha. Thel, merci que ça me prenne. Taha, l'espoir. Je vais dire bonjour. Thel, merci que ça me prenne, Tegma. Oui. Oui. Je suis content d'être dans ton live. J'espère que. L'union des Mazérènes se fera sur la base de la culture, parce qu'on est tous de la même culture. Sur le plan politique, il faut qu'on soit tolérant et on doit arrêter les insultes entre nous. La Yenenouin, c'est la Nayan. Il faut arriver à s'accepter sur le plan politique. C'est pas grave si on pense pas pareil sur le plan politique, mais sur le plan culturel, on est des Mazérènes, on a une culture qui, des siècles et des siècles, on dépasse les musulmans. Les musulmans sont venus après. Exactement. Donc, et c'est ça, on doit s'unir pour ça. On doit faire la séparation politique, culturelle. Culturelle, on est tous des frères et sœurs. Politique, chacun y choisit son camp. Tel merci que moi aussi, je suis vraiment ravi. مد لي الله يبينو السلام ماشي تم ماشي تنقروت نحواجك حواجك تقبيليت
سيض ولي كاد دينيض دوال إقرز نطاس دوال يسوالني ثقمات نكيني جتان فيت أشاك لايف ها أشاك لايف توي البيانفنو جي بزوان دو تون سوكيان اي واثمثلنا غير كل تان ميرثي تان ميرثي تان قران تاكما لو بروشان أشوف لك يا جماعة باي أزول باغ كيك شوز كوم سا بون اول غور كيك ما مز مرضاق ديني ضوا اللي كان قالو اقلك شخصي ضا ميكرو هناك انا السيد السيد اول غور كيك ما شويه بيان سور افكارك دوالك ما افكارك دوال اي مي تروطار تروطار شويه لا خاطر هو الغور كي هضر ايش ايش عن ديكالاج دم قران ديك لا كونيكسيون لا ميرو اي زان ديكالاج اه ناي جو بو با فيرا سي تروطار سي ان بي تروطار لا لا سي با تروطار كي ما هضر نو بور موا بور موا داكور سي كلتني ظني هاكي ما ان شاء الله شيخ عمير سلام ميرسي بيان فيني صحه ايزما استماع السلام عليكم ونظام غاز ميرسي ديتر لا ميرسي بور فوتر سوتيان ميرسي بور 28000 جام ميرسي اكو غاز بارتيسيبين لا فيدال لحبابنا اكو ايغلاندا جيم مزيان كات وغادي ديورين سكلينا خاصو شفاره في اسمه ونسلسين ثاني مرتين ونثم قرانت ميرسي دي طرلا ميرسي دي طرلا نوتر كومبا السلام غادي يروح نبايز اي دون لو بون سونس في ثقمات Oh.